Salam alaikum. On va maintenant traiter le deuxième exercice du dénombrement. يعني غادي ندرسو التمرين الثاني من التعداد اللي فيه نفس الكيس ديال التمرين السابق، غير غادي نبدلو طريقة السحب. On va changer la façon dont on doit tirer les boules. Donc, un sac contient 5 boules rouges, 4 boules blanches et 3 boules noires. كيس يحتوي على 5 كرات حمراء، 4 بيضين و 3 كحلين. دونك هنايا on tire successivement avec remise 3 boules du sac. يعني غادي نسحبو بالتتابع وبإحلال. دابا بإحلال avec remise 3 ديال الكرات من الكيس. دونك خصنا نترجموها رياضيا شنو كتعني. Le fait de tirer 3 boules successivement avec remise, donc c'est un arrangement. C'est un arrangement avec remise, avec répétition. Répétition de 3 éléments. Donc, غادي نخدمو n à la puissance p. Donc, السحب هنا هو تأليفة بدون avec répétition، يعني avec بإحلال، يعني بتكرار لثلاث عناصر، وغادي نخدمو n à la puissance p. Donc la première question, comme d'habitude, déterminer le nombre des cas possibles. حدد عدد الحالات الممكنة اللي هو le nombre total des cas. وقلنا غنخدمو ب n à la puissance p. On veut tirer 3 boules du sac. غنتيريو 3 الكواري من الساك. الساك فيه 12 boules. Donc هنايا 12 à la puissance 3. ديما la question qui se pose شحال غنتيريو من شحال. 3 من 12. Donc il y a 12 à la puissance 3. Après la calculatrice. Donc la question 2. On veut calculer les cardinales des événements suivants. L'événement 1. L'événement 1 ou le hadith 1, obtenir une boule rouge, puis une boule blanche, puis une boule noire. On va traduire cela. كرة واحدة حمراء ثم كرة بيضاء ثم كرة كحلة، يعني حمراء ثم بيضاء ثم نوار. هنا كتلاحظوا بأنني وجدت ديما لو شيما كي ريزوم هاد الهضرة كاملة. ديما puisque on veut tirer 3 boules ديما كنوجد واحد طابلو دو 3 كاز. دونك هنايا لوغدغ ني با امبورطون puisque عندنا تما بوي ثم، يعني لوغدغ هما فيكساوه، كاين اوردغ واحد، كاين ترتيب واحد. دونك غنخدمو ان لا بيسونس بي، يعني وحده من لي روج، ولي روج هما 5، دونك 5 لا بيسونس 1 اي يعني فوا. وحده من لي بلونش اللي هما 4، دونك 4 لا بيسونس 1 اي. وحده من لي نوار اللي هما 3 اللي هي 3 لا بيسونس 1 اللي غتعطينا 60. دابا obtenir une boule rouge et une boule blanche et une boule noire. La même chose، غير اللي غيتبدل هنايا هو انه لوغدغ ايت امبورطون، يعني ما فيكساولناش بان الروج هي الاولى ولا البلونش هي الاولى اكسيتيرا. دونك هنايا اش غيتزاد الكوفيسيون دوردر ولا معامل الترتيب. دونك لا ميم شوز هنايا راه وحده من لي روج يعني 5 لا بيسونس 1، وحده من لي بلونش اللي هما 4 لا بيسونس 1، وحده من لي نوار اللي هما 3 لا بيسونس 1. ولكن خصنا نضربو في الكوفيسيون دوردر. قلنا 1 2 3 بول غنديرو 3 فاكتوريال، لي روج وحده 1 فاكتوريال، الاخرى 1 فاكتوريال، الاخرى 1 فاكتوريال. هادي غتعطينا 6. هادي في الاخر غتخرج لنا 360. دابا obtenir 2 boules rouges puis une boule noire. جوج rouge puis une noire. L'ordre n'est pas important puisqu'il est fixé d'avance. دونك هنايا جوج من لي روج، يعني لي روج هما شحال؟ هما 5، دونك 5 à la puissance 2. جوج من لي روج اي فوا وحده من لي نوار، لي نوار هما 3 à la puissance 1.
هادي 25 fois 3 هي 75. Donc مزيان. دوز دابا لا كيستيون suivante. Obtenir 2 boules rouges et une boule noire. Juge rouge et une noire. L'ordre est important puisqu'il n'est pas fixé d'avance. Donc, juge les rouges ont 5, donc 5 à la puissance 2. Les noirs ont 3, donc 3 à la puissance 1. On va voir coefficient d'ordre. Le nombre total des boules tirées est 3, donc 3 factoriels. Les rouges 2, 2 factoriels fois 1 factoriel. 25 fois 3. هي 75 75 وهذه تخرج لنا 3 اللي هي 225. Maintenant obtenir 3 boules noires يعني بثلاثه بهم noir وهنا puisque les boules بحال بحال راه l'ordre n'est pas important دونك هادشي علاش ما غنضربوش كوفيسيون d'ordre. دونك 3 من لي نوار هما اصلا 3 وغنتيريو 3 donc à la puissance 3 كيعطينا 27. Obtenir 3 boules rouges, donc rouge, l'ordre n'est pas important. 3 من les rouges هما 5, donc 5 à la puissance 3. 5 fois 5 il y a 25, 25 fois 5, 25 fois 5 il y a 125. Maintenant, l'événement G, obtenir exactement une boule rouge. يعني بالضبط خص تكون عندنا وحده حمراء الاخرين خصهم يكونوا ماشي rouge. donc rouge bar. donc هنايا وحده من les rouges اللي هما 5, donc 5 à la puissance 1. جوج ماشي rouge اللي ماشي rouge هما 7, donc 7 à la puissance 2. ou bien sûr le coefficient d'ordre اللي هو 3 factoriel. les rouges وحده donc وحده factoriel. les non rouges جوج donc 2 factoriel. غتعطينا هادي 49 fois 5 هي 245 245 في 3 هي 695 735. Donc d'accord, on passe maintenant à l'événement H. Tirage ne contient aucune boule rouge. يعني بثلاثة بيهم rouge bar. ثلاثة بيهم ماشي rouge. Donc le cardinal de H, le nombre des boules non rouges اللي هما 7. Donc هنايا 7 à la puissance 3. L'ordre n'est pas important puisque les boules بحال بحال. Donc 7 à la puissance 3. Donc غنحسبوها بشوية عندنا 7 fois 7 fois 7. 63 343. Maintenant l'événement K, obtenir au moins une boule rouge. وقلنا إلا سمعنا au moins automatiquement نفكروا في l'événement contraire. donc شنو هو l'événement contraire هو K bar. donc les 3 boules tirées. donc دابا ناناليزيوها. obtenir au moins une boule rouge يعني على الأقل تكون وحدة rouge. يعني إما وحدة rouge وجوج ماشي rouge, إما جوج rouge وحدة ماشي rouge, إما بثلاثة بهم rouge. العكس ديالها يعني حتى وحدة ما rouge, يعني بثلاثة بهم rouge bar اللي ديجا حسبناها ولكن ماشي مشكل. دونك الكاردينال دو كا بار يعني ثلاثة من لي نون rouge, يعني لي نون rouge هما 7 على بيسونس 3 عطاتنا 343. دابا غنمشيو نحسبو الكاردينال دو كا اللي كيهمنا سولون لا ريغل هو الكاردينال دو اوميغا موان الكاردينال دو كا بار اللي غادي نحسبوها. لقيتها فاش ما حسبناش في البريمير كيستيون كاردينال دو اوميغا, غادي نخليوها حتى الاخر نحسبوها. دونك تيبقى لينا غير الكالكول. دابا غندوزو ليفينمون ال. obtenir 3 boules de la même couleur. Ça veut dire quoi de la même couleur? يعني ثلاثة بهم rouge ou bien ثلاثة بهم blanche ou bien ثلاثة بهم noir. donc هنايا راه ماشي ضروري تكون P inférieur à N
نقدروا نتيريو حتى 10 لي بول من واحد الصندوق يكون فيه غير 2 لي بول حيت اون تير سكسيسيفمون افيك غوميز لا بول اللي تيريناها في التيراج الاول كنرجعوها للصندوق. دونك هنايا 3 من لي روج هما 5 دونك 5 على بويسونس 3 و يعني بلوس 3 من لي بلونش هما 4 دونك 4 على بويسونس 3 بلوس 3 من 3 بول نوار لي نوار هما 3 دونك 3 على بويسونس 3 هادي غتعطينا قلنا 25 fois 4 هي 125 بلوس هادي غتعطينا 4 على بويسونس 3 4 fois 4 هي 16 fois 4 هي 64 وهادي 27 اللي غتعطينا هادي 11 و 5 هي 16 و 7 هادي 11 هادي 16 دونك هنا 1 عطيني 3 و 6 هي 9 و 2 هي 11 وغدوز هنايا عطيني 216. Donc l'événement M, obtenir 3 boules de différentes couleurs 2 à 2, ça veut dire quoi 2 à 2 يعني وحده ما كتشبه لوحده مختلفة اللون مثنى يعني وحده ما كتشبه وحده يعني وحده روج والاخرى بلونش والاخرى نوار il y a 2 à 2. Coefficient d'ordre هنا important 3 فاكتوريال لي روج هي وحده دونك 1 فاكتوريال في 1 فاكتوريال في 1 فاكتوريال وحده من لي روج اللي هما 5 على بويسونس 1 اي يعني فوا وحده من لي بلونش اللي هما 4 دونك على بويسونس 1 وحده من لي نوار اللي هما 3 دونك 3 على بويسونس 1 هادي 60 وهادي غتخرج لنا 6 هي 360. أخيرا obtenir 3 boules de différentes couleurs يعني تقدر تكون روج نوار هذه راه دي ديفيرونت كولور. شنو هي دي ديفيرونت كولور؟ يعني العكس ديال دو لا ميم كولور. شنو هي ان بار راه هي دو لا ميم كولور هي هذه هي ال ليفينمون ان بار راه هي ال دونك الكاردينال دو ان بار راه هي الكاردينال دو ال اللي خرجت لنا ديجا 216. دونك شنو هي الكاردينال دو ان سولون لا ريغل هي الكاردينال دو اوميغا موان الكاردينال دو ان اللي غتعطينا تنحسبوا الكاردينال اوميغا ونقصوا منها ال.